ارادو ڇا ٿيو آهي؟ صدقيو. صدقيو. پبلڪ ملازم هو آئون پبلڪ ملازم نه آهيان. جيڪو پبلڪ ملازم آهي اهو ته ايندو. صدقيو. صدقيو نه ته آئون روڊ بند ڪرائيندس، ڄامشوري ۾ بند ڪرائيندس، هتان بند ڪرائيندس. اها توهان بدمعاشي ڪيو پيا هتي، ماڻهن کي هراسان ڪيو پيا. صدقيو هن پبلڪ ملازم کي جيڪو منهنجي ٽيڪس مان پگهار ٿو کڻي، گهرايو هن کي هتي. توهان هي ڇا ڪري ويٺا آهيو؟ هي ڇا نه توهان هي ڇا ڪري ويٺا آهيو؟ صبح کان پبلڪ نيوسنس پيا ڪيو. پبلڪ ملازم کي سڏ ڪيو هتي جيڪو انچارج آهي هتي. هتان سڀ گاڏيون هٽايو نه ته آئون روڊ بند ڪندوسانو هتي آئون. روڊ بند ڪري ويٺا آهيو. نه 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 توهان کي بيهارڻي آهي پوليس تائين بيهاريو هي آئون بيهارڻو ڪونهي توهان کي. پٺين دفعا آيا آهيو هتي قتل عام ٿيو آهي هتي هر دفعا ماڻهن تي گوليون ٿيون هلن. پٺين دفعا ٻڌو پٺين دفعا کليون گوليون ماڻهن تي هلايون ويون آهن. آئون نه اچان ها ماڻهو ٻيا نڪرن ها وچ ۾ آيس ماڻهن جي مون ڪوشش ڪئي نه ته 10 15 ماڻهو ماري ويا هتي. هتان گاڏيون سڀ هٽايو هتان بيهو مون کي ڪو اترائي. هتي سن گهر مان تڪليف اگر هٽايو ٿا ٺيڪ آهي نه ته هتان هلو مهرباني ٺيڪ آهي هلو هلو بابا اچو هلو. تنهنجو رهبر منهنجو رهبر جي ايم سيد جي ايم سيد تنهنجو رهبر منهنجو رهبر. ڪوئي اشو نٿي ڪري سائين هتان رش ٻاهر کي فونون آيون آهن سڃي ڪونهي ماڻهن کي هراسو ڪيو ويو آهي گاڏيون ٻياريون چيڪ ڪريون ويون آهن. توهان کي آئون جايون ٻڌايان ٿو سن مندر جتي شراب وڪرو پيو ٿئي هٿيار پيا آهن هلو ڪونه هلندو تان تان ڇو ته توهان کي ٽاسڪ ڏنو ويو آهي ته قومي ڪارڪنن کي هراسان ٿي ڪيو. توهان کي آئون جايون ٿو ٻڌايان جتي شراب وڪرو پيو ٿئي هٿيار پيا آهن هلو غير قانوني هٿيار به اٿو ۽ اتي اسلحو پيو اٿو ۽ شراب به پيو اٿو. ڪڏهن ڪونه ٿيو آهي. هو آهي نه انيل ڪپور مراد اهو مراد شاهه. مهرباني ڪري هتان وڃو نه ته ايترو گند ڪندس هتي آئون. هتان وڃو بابا پتڻ کوليو جيڪي پيو پتڻ کوليو. بابا مون کي فونون آيون آهن جيڪو هراسان ڪيو پيا نه آئون هراسان اهڙو ڪندوسانو ياد رکندو. هتان وڃو نه ته اهڙو گند ڪندس هتي آئون. هتان وڃو گاڏي کڻو نڪرو هتان. هتان وڃو. توهان کي ڪم ڏنو ويو آهي قومي ڪارڪنن کي دٻائڻ جو. وڃو بند ڪرايو گتو شراب جو خبر پئي وزن جي. او ڪون بند ڪرائيندو؟ باقي قومي ڪارڪن ايندا نه سائين جي ايم سيد وٽ انهن کي هراسو ڪندو. گاڏي هٽايو نه ته آئون اهڙو گند ڪندس هتي اڄ جيڪو پٺين دفعي 17 جنوري تي ڪري ويا آهيو نه توهان سان اهو ڪندس هن دفعي آئون.